جی آ شانے موک دے سونا سردار جی ذاتی جوڑ پہ دوڑنا ملک وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ جی آیا سونا سردار دے شانے موک جی سوال آجی زیادہ مز گولڑے آلا جی شانے موک دے سونا سردار پہ دوڑنا جی ملک وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ جی وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ ذاتی جوڑ پہ دوڑنا آگے اٹو گلا ورلڈ کپ بھی جیتا بنے جی دان آج بھی بہت تکڑے پہ دوڑنے سہیب ماری اٹاؤن اٹاؤ گام اور پینٹرار جی ملک وسیم اکتور ماری اٹاؤن اٹک ملک جوید ایم ڈی ماری اٹاؤن اٹک جی سوار اجی زاد احمد گولڑے اللہ داد بہت تکڑا گیٹ کار گئے جی سونا سردار تے شانے مو گیا جی.